حاجی صالح کہ دنیا ءِ درسیں جہل و برزے بیستگاں، آ روچی کہ ما شتگاں، آ سرین پروش بوتا۔ منی جندا کم از کم ایر چارت نہ کتا۔ اے پیریں مردے گوما اے عمرا اے ظالماں پرچا چو کو؟ گناہ ہمیش کہ پنجگور ءِ سیاست ءَ کنگا ایں، نیشنل پارٹی ءِ سیاست ءَ کنگا ایں، بلوچ ءِ وطن ءِ سیاست ءَ کنگا ایں۔ اے توکا 10 20 کس نیت۔ آ بیچارگانی دست آنگو نہ رو، وتی زہرا مئے سرا کشاں۔ نوں سنگتاں، اے مرچی کہ ہر جاورے ہستیں، ایشاں یک منظمیں شعوری تنظیمے داشت کت کن۔ ما بار بار نوجواناں گوشگا ہاں، کونسلراں گوشگا ہاں، وتیانا کہ وتارا تیار کنے، وتارا تیار کنے۔ اے لیڈرشپ شمئیگیں، ایشی ءِ قیادت ءَ بکنے۔ او وتارا گوں علم و زانت و کتاباں ہمگرنچ کنے۔ باید ہمیش انت کہ نیشنل پارٹی ءِ توکا اے گوشگ مہ بی کہ سب دو سے مردماں کہ واناں، باید ما بگوشاں کہ درس واناں۔ منی گوں شما دستبندی ایں۔ اے قوم ءَ را یک شعوری منظمیں پارٹی بچائینی، نہ تو اے جنگ ءَ مارا برباد کتا۔ ہر دو نیمگا بلوچ ءِ چک مرگا ہاں۔ بلوچ مرچی وتی لوگ ءِ توکا محفوظ نہ انت۔ مرچی ما سرپد باں کہ یکے ڈنا در کے، آ اے نزان کہ من پدا واپس سلامتی ءَ رویں یا من راہ ءَ یکے جاں۔ مرچی حاجی صاحب ءِ او رحمتی لوگ ءِ توکا اے آس کہ روک اے، ایشی ءَ را ما درست محسوس کنگا ہاں۔ ما ایشی ءَ را انچو محسوس کنگا ہاں کہ ولید مئے درسینانی چک بوتا۔ ما ہر وقت کہ آ لوگ ءَ شتگاں، مئے درسینانی خدمتے کتا۔ پارٹی ءِ یک سپاہی بوتا، آئی ءِ تاوان پہ نیشنل پارٹی ءَ یک بلائیں تاوانے۔ ایمانداری ءَ ترشیں کہ پیری حاجی صالح کہ دنیا ءِ درسیں جہل و برزے بیستگاں، آ روچی کہ ما شتگاں، آ سرین پروش بوتا۔ منی جندا کم از کم ایر چارت نہ کتا کہ اے پیریں مردے گوما اے عمرا اے ظالماں پرچا چو کو؟ گناہ ہمیش کہ پنجگور ءِ سیاست ءَ کنگا ایں، نیشنل پارٹی ءِ سیاست ءَ کنگا ایں، بلوچ ءِ وطن ءِ سیاست ءَ کنگا ایں۔ تو سنگتاں، من گوں شما دستبندی کئیں کہ وتی پارٹی ءَ را شعوری بنیاد ءَ منظم بکنے۔ پارٹی ءِ ڈسٹرکٹ، تحصیل لیڈرشپ نشتگاں، بایدیں ہمت بکناں، کونسلر نشتگاں۔ بلوچ ءِ کرا ہر چیز است انت، مال، مڈی، گلزمین، زر، درسی است انت۔ بلے اگاں چیزے نیست انت، یک منظمیں شعوری عوامی پارٹی نیست انت۔ مارا بلوچ ءَ را اے عوامی پارٹی ءَ را نیشنل پارٹی، اے پارٹی ءَ را ما بلوچ ءِ ملکیت جوڑ بکناں۔ گورے گپاں ما تحصیل ءِ ڈسٹرکٹ ءِ سینئر سنگتانی منتوار اوں کہ آہاں مرچی ولیدی یاد ءَ اے پرسی دیوان برجاہ داشت و آئی ءَ را خراج عقیدت پیش کت۔ و من امید کئیں کہ سنگت وتی سنگتانا بے حال نہ کناں۔ اے فوٹو کہ لگتگاں، اے فوٹو آں ہر رو کہ ما گنداں، ما چریشاں بے حال نیاں۔ شمئے درستیں سنگتاں۔